सामने घूंघा उस्ताद ही खड़ा है, घूंघा उस्ताद खड़ा है। हां देखो इदे को बन्नो बन्नो है नहीं तकून तो पता नहीं ले द लावण मैं कोल पीछे बासी कस हाला ती है ये छांदा काम में पैरा बाकी रंग चेंज थी वैसी हां कतरा सोने थी सोने थी वैसू चिट्टे चिट्टे थी वैसू अस्सलाम वालेकुम आ उस्ताद घूंघा से वालेकुम सलाम वालेकुम क्या ले चंगे हो जी ठीक ठाक जी खैर है क्या ले गुल्लू खैर है चंगे हो जी चंगे अल्हम्दुलिल्लाह माशाल्लाह माशाल्लाह ठीक हो शुक्र है अल्लाह दा अपना हाल लो बस आए तैडो उस्ताद जी मैडो हां उस्ताद जी डा सीखना है डा डा थोड़े हुन अपनी उम्र को तो देखो बच्चा अच्छा अंधे थी गए अंधे ना थे कोई सिखण दा कोई टाइम होंदा है कोई उम्र होंदी है मेरा पुत्र हुन असा कमले कमले ना हाँ। मैं क्या कह तुसा कमले हो तू जा ते सिख इवें चबले चबलियां मरेंदे हां असा बिल्कुल मरदे हूं साकू इथा खड़ा तेरी खिदमत ही करे सू नाल तेरे नाल काम ही करे सू साडे ते ए टाइम जा को सपोर्ट दे तू असा थोड़ा बहु जानने जानने खुद कर गिन आ हा वाह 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 असा बेड़ी बनाइए पानी दे बगैर तरिए अच्छा हां वाह मतलब आगे कुछ ना कुछ करेंदे रांदे हो हर मशीनरी दी ब्रेक है कैसे दी मशीनरी हां ब्रेक है बेड़ी दी असा नहीं पढ़ाई वाती चलदी वदे इनो नहीं मर गया गुस्तान मतलब तू समय को सिर मुकाओ नहीं हिस्सा थक वेंदी गिची ई कोई घुटना चाहिए उस्ताद जी अच्छा मैं मैं शागिर्दों को थका कण नहीं उस्ताद पर ना को मिन्नत करें दे मिन्नत मिन्नत करें दे मिन्नत मैं बहु शागिर्द रखे अच्छा बहु लेकिन जेरा शागिर्द है उसे मैंने सिर चपलियां मरानी अच्छा बहु फरमादार शागिर्द अच्छा अल्लाह छोटे छोटे रखे हो सनी छोटे यान ते बड़े यान जकम असा इंशाल्लाह इवें काम करे सु इवें काम करे सु तेडा पूरे जिले डेरे दे विच ना हो सी इवें काम करे सु ते ए दुकानदार सा सुन के आखणे असा ऐसा काम करे सु ऐसा तेडी बल्ले बल्ले थई वे जी घूंघा उस्ताद ठीक है उस्ताद जी मिन्नत है सा तुसा मजबूर हो हां इमे है फजर ना लासो सवेले नमाज पढ़ के जी इंशाल्लाह जी हां जी हां सफाई सफाई चौंग चौंग दादन माहौल हो हां तू देख से तू आज क्या बात है दीगे ने तो छुट्टी हो सी तू शाम ले देख है रे मैं ने दे रे अच्छा हां पिछू उन दुकान जाने तो तुसा जानो माशाल्लाह हां अच्छा कब गए मैं शाम तक वाला सा कुंजियां किता पईयो कुंजियां सुनियां मैं पहले शाम को जो वाला सा अच्छा हां पिछू ख्याल करना ठीक है जी ठीक है जी जी उस्ताद जी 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 तेरे मैंने अपने में ख्याल करा दुकान दा जी हां जी जी तू सब चिंता नाल बनो जी हां जी उस्ताद दा दो शाम तक बोला सा ठीक है उस्ताद अल्लाह पाक तक खैर नाल बुलावे अजीजा भैया हां हलू तेरी नाई दुखदी मैं के ना ये और ते नाक लंबा कर निवाई वाह वाह हां ई तो बिया लंबा नाकी होने हां हां कोई माहौल करूंगा कई काम कारनामा करूं जावा हां ए टोपी ला हां कदू ए धोती उनते रख थोड़े सामान को साफ करूं चा नहीं ठीक है हां मैं को कपड़ा तो नहीं अल्लाह बता हाय हो वालेकुम सलाम आओ जी क्या हाल है जी उस्ताद की तरह बचा उस्ताद ऐसा खड़े ना है आप उस्ताद ले उस्ताद थोड़ा काम ने बड़े हां ते खैर आई मैं तो शादी पुत्र दी जनाते सामान बनावना है सारा कोई मसला ही नहीं हां
استاد نہ ہوئے تو صاحب استاد ہے ماشاءاللہ کو پتہ ہے ہاں انشاءاللہ تکڑے ہیں یہ کام سامان لکھو نا لکھوا لکھوا سامان لکھو نا ٹائم کوئی میں دے رہی ہے سامان ہی نا ٹھیک ہے جی ٹھیک ہے پین اے پی اے اے پین ہاں ایک اچھی والا ڈبل بیڈ لی چا شکیش وہ تا گھر بنے دے لو ہاں شکیش لکھ جاؤ شکیش اپ بناون بیٹھو ٹھیک ہے ٹھیک ٹھیک ہے ہاں تے ڈبل بیڈ تے سارا لکھا لکھا کتنا بنوے تھے یہ بنوے سی دیکھ کے کریں یہ سارا سامان جے رہنا تقریبا 5 لاکھ روپے دا بنوے سنے ہاں جی تھپی تو اپ کو دیونی پوسی تھپی جو بند ہوے سارا کڈن تیار تھی ویسی تقریبا 15 کول 20 دی لگ ویسے کوئی مسئلہ نہیں گا 4 5 6 7 8 9 10 5000 روپے ہی نے ٹھیک ہے اے دا لکھ 5000 اے تو سڈی ٹھی ونیو اے ٹھیک ٹھیک نا نا رحمت اللہ رحمت اللہ پنجا مار گئے بوجھ اللہ خیر کرے اللہ کرے سی استاد چار پانچ دن نہ آیا نا کام چنگا چیک گیند حکم آ کھائی میں کہ صحیح میں کرنا ما انجام دے سو جو تو تیرا جا در بسم اللہ میں کو ہن کترا کپڑا ماراں دے استاد آوے تے ہر سے چمکی پئی ہوے انشاء اللہ ہاں ہے منیرا بیرا ہاں ایدی پیڑی بناواں چا پیڑی السلام علیکم پیڑی وعلیکم السلام خیر ہے ٹھیک ٹھاک چنگے فاس کلاس چنگے خیر ہے شکر دی کیویں حال ہے کام والا دھما چنگا چلدا پیو تو ماشاءاللہ ماشاءاللہ کوئی ایک ڈبل بیڈ بناون آئے تے سنگار میں جی ہاں جی ہاں جی تابیدار لالا جی تابیدار کدان تائیں لوڑے یا مولا ونجے 10 4 5 دیاں تائیں تقریباً 80,000 روپے چاس نے تھپی دیو چا تھپی بقایا رقم جی میں آسو نا اے سامان اپنا چائنے سو تے وات ٹھیک ہاں اے بھی ادا ٹھیک ہے ٹھیک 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 ہے ٹھیک ٹھیک ہے ٹھیک ہے مہربانی اوکا غم نہ کرو یہ جو مال تھا کوئی میں فائنل مل سی بھائی گال کرائیں اللہ پاک کے دیوان اللہ سب یہ تک کیا کم چار پانچ دن نہیں آندا نا تم سلام سلام کیا ہے جی کیا لے چنگے ہو چنگے ہو بیا استاد جی کرا استاد یارا تھوڑا کام نے بڑے خیر آئی ضروری کام ہے لالا حکم کر لالا حکم کر اے ہوٹل جی ہاں میں تو 50 منجا لوڑ ہے ہوٹل کا 50 منجا کیسے لوڑے منجے منجے لیکن میرا تے باونا پوندے یار اے منجا والی دکان تے کو دی ڈبل بیڈ آ کے سنگار میزا سو دے کاٹ لگن میں کو منجے لوڑن 50 منجا لوڑے او بھائی 50 منجا لوڑی نا لگا ماں شہر رمضان استاد کولو یا تو آرڈر بھیجانے بے 50 منجا بناونا ہے میں ساڈے کول ڈیمانڈ آ باہر ملک دی ڈگن تو منجے تھا کول بنوانے بو میں کو یار اچھا یار کتنا ہے 50 منجا 50 منجا جی لکھ
کوئی مسئلہ یار برابری تھی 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 یہ دیدہ بھرا بیچ ودی پین اچھا شروع تھا اسے تے تے دیوار دا کام ہی نہیں ہاں تے ہاں یو کرے پنجا منجا پنجا ایڈوانس کی شے چاہیے ودے ہاں ایڈوانس چاہیے ودا تے کیسے تے ہوویں ٹالی ککور بیر جھنجن جھنجن دوویں جھنجن دے ٹھیک ہے کترا منجے بارے ہوسنے واتی میں نہ کہ جو بھائی ایڈی قیمتی لکھ لا تقریباً انہاں دا بن ویسی 50,000 روپیہ 50 بن ویسی اے 20,000 روپیہ تو کو ایڈوانس دتی وے نا ٹھیک ہے ٹھیک ٹھیک ہے ٹھیک وڈے منجے 600 تو بے پیسے اوکا نا تہاڈے کون ہے سلیم سلیم ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے جی ٹھیک ہے ਇਨਾ ਕੋ ਬੋਝਾ ਸ਼ਕਾ ਤੇ ਹਾਂ ਗੱਲ ਕਰਾਂ ਹਾਂ ਚੰਗੀ ਦੀਵਾਰ ਨਹੀਂ ਉਸਤਾਦ ਜੋ ਨੰਬਰ ਲਿਆ ਹੈ ਇੱਕ ਸਾਲ 30 ਸਕਦੇ ਅਸਾ ਕਰੋੜਪਤੀ ਥੀ ਵੇ ਸੱਡੀ ਚੂਆ ਜੀਦਾ ਕਰੋੜਪਤੀ ਮੁਨੀਰਾ ਕਰੋੜਪਤੀ ਵਾਹ ਮੈਂਦਾ ਮਾਲ ਅੱਗੇ ਆਦਨ ਰੋੜਪਤੀ ਰੋੜ ਤੇ ਜੋ ਫਿਰਦੇ ਆ ਸੀ 5 ਘੰਟਾ ਦੇ ਬਾਅਦ ਲਾ ਲਾ ਸਕੂਨ ਗੇਨ अच्छा ये देख कोई काम कार कर थक ऐसा पैसे गिर गिर उस्ताद है ना आओ उस्ताद जी हेलो बच्चों चंगा है खैर है ठीक ठाक की मैं तबीयत बहु बहु बाय बच्चा सामान सुतरी सामान भी चुका दी ते आसी जी ओ ताची खावण पीवण दी काशे आनी है شرم نہیں آیا نہیں تے نبی چلے دائی بلے تے تکو موت پوندی آئی ٹائم کون آئی میں کو ٹائم کون آئی میں سامان گننا کہ نفیس والے سموسے گننا تھوڑے تے گننے ان کوئی انہاں نال کوڑی کھیڈنی آئی جا تے میلا اور جو ٹپا ہیں تے حافظ والے چاول کتنے مشہور ہیں او گدیاں میں آ اسا تا بو کول بیٹھے ہیں جو ہنے تھی کاشے نہیں تو سہی ہوٹل دی روٹی کھا دی ہوے آ جا تو چگلا تا سیان نے ہاں سیان اوتا سموسے مشہور ہیں اچھا ہی کی تا تو گدی چوری چامے اتے ہی خیر ہے ایک وہ دا ٹائم کون ہے جو میں تھوڑے کن سموسے تے پکوڑے تے بہرحال اے دکان اپنی سنبھال اسا وینے ہوں کین تے میں بس بھوک تو اورے میں کو دے چا بھوک تو مار سکے یا تو کے رتا ہے چاڑی دکان دا کوئی حساب کتاب دا حساب کتاب دا تیرا گا کھاندا تے لائن لگی کڑی گئی اللہ دا بندہ بھوکل مائے کھڑے حساب دے چیتے موٹر سائیکل تے چڑھدا تے گیا ہاں تو کیتی انا ہک حلوے دا ڈبا گدیا اے اپنے بالاں کو بھوک مریندا ہو کے چھ سارے تو درد کتھاں دے اے سپ لڑائی وڈی بوجھے تے سپ لڑے تھو 2 گھنٹے دے بعد السلام علیکم او استاد جی وعلیکم السلام کیا حال ہے کیویں حال ہے باو جی سناؤ آئی کے شگیرد کی طرح شگیرد بس تھاکو ملک صاحب کے دا سا بس ساکو کچھ بھی آنے دا سا ہاں میں تا کو سامان لکھا گیا ہم تے پیسے لے گیا ہم 5,000 روپیہ تو میں کو نڈا میں تے کو دسا مقصد شگیرد ودے کیتا نہیں جو بڑا سامان کو کے کر گیا 5,000 روپیہ دی تام تے سامان 5,000 جی جی میں تے پوتر دی شادی میں تے سارا سامان لکھا گیا تے ایڈوانس 5,000 روپیہ دے گیا کہیں کو دے گیا پہلے شاگرداں کو السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے کیا حال ہے گلو بھائی نو چنگے خیر شکر ہے کوئی تیرے شاگرداں کو میں پیسے دے گیا تے ڈبل بیڈ تے سنگار میز آ گیا میں کیسے دے گیا پیسے چوکے 3,000 روپیہ دے گیا 3,000 وعلیکم السلام خیر ہے ٹھیک ہو جی کیا حال ہے گلو حال ہو جی ٹھیک ہو شکر ہے اچھا میں تا شگیر دا اینی لیس دے پے شگیر دبا کے تھا کو دسا ہن شگیر دا کوئی پنجا منجے دا آرڈر دے گیا ہوٹل دا ہاں اے 20,000 روپے نقد دے گیا 20,000 جی جی 20,000 اینا کون بلا اینا کو حق سمجھاوے میں کو برباد کر گئے کے چھے تے کو برباد کر برباد ہو جو ان پیسے تے کول 5,000 گدا نہیں کول 3 گدا نہیں او کول 20 گدا نہیں او تے لاکھ روپیہ گن گئے
ये बर्बाद थी गए भावे जे कुछ थी गए मेरे पुत्र की शादी है मेरे को 50,000 रुपया हो गिदा ने मैं कह बे बंदे को बनावा उन तक दस ही गाने इतनी जी दीवार मैं हुन किंदे मजा के करे सा हुन तू सारे को न कर बेणी बेण दी केरी गल है मलिक साहब मलिक जी का गल खानी चाचा साहब पैसे दे पैसे मैं इतने पैसे लाख रुपया मैं कितू गिन सा तू दुकान को निकल दुकान को मैंने ये हिको मसाले बाल निकल निकल बाल निकल दो मैंने निके निके बाल इन में किंदे वैसा मैं ये ही का दुकान है निके बाल इन है सामान सामान काश न मैं पैसे थोड़े मुंह मार के थाक नहीं नहीं रख सामान रख रख तू थोड़े मुंह थाक मैं कर के दे साजा 1 लाख रुपया तू कितू गिनते जा को वैन करने ते रोना है मान मोटरसाइकिल को बचा मैं ये जगाई दा हाल मैं दुकान जो चढ़ा कपड़ा दे जोड़ा ही नहीं चावा दिता ये आजकल दे शागिर्द